አሁንም ቢሆን ኢትዮጵያ ቅድሚያ የሚሰጠው ችግሩን በሰላማዊ መንገድ መፍታቱን ነው። ሁለቱ ሀገሮች በሰላም ችግሩን እንዲፈቱ ኦፈር حزون انتخونا إثيوبيا قدامنا تتبو تتساقم بسلامة ومقد مفتاح زبليو إذا خوينات أيد ليكمن بذات فتحوو خنشماق لكم نزبلونا نامسكنا قد ميقن سودان نابزنا براتو تمالس ستاتسكو أنتاي كبار إنا نبلزلنا بالحرزي بات قدم حززنا برنا أرز حزنا اتومي كايدو زنبرو زتتات نقصل اللوم نات نادليت ازيو لومون كندقمو ندالي ازيو بسلامة وزتا نفتحيو زبليو ايوم زبالو أمباسادر دينا مفتي أبت نايلو مغازيت أو مغلصي بصفحات زغلصو مختل قدماي منستر قدات وصاءناتو دمقه مكنن مسك قدماي منستر انجليز دومينيك رابن اب قدات وصاء يونايتد ستيتس تحباباري قدات أفريكا تيبور ناجن زغبر ومزتاتاتيوم بفلاين قدماي منستر انجليز اب تግራይ ክልል ይካይድ بزعبا ዘሎ ዳግመ ህንጸት መበጻሕ ረድኤትን እግረም መትካልን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ደመቀ መኮንን ከም ዘብርሁሎም ተዛሪቦም እዮም እቶም ሚኒስትር ካብ ተካል መግቡ ዓለም ዝተረኸበ ኣብ ጎንደር ተኣኪቡ ዝርከብ መኽዘናት ረድኤት በአካል ተረኺቦም ከም ዝተዓዘቡ አምባሳደር ዲና ተዛሪቦም እዮም ከምኡውን እቶም ሚኒስትር ሱዳን በጽሖም ናብ ኢትዮጵያ ዝመጹ ብምዃኖም ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ኢትዮጵያ ናይ ምውጋእ ድሌት የብላን ኩሉ ግዜ ንሰላም ቀዳምነት ከም እትህብ አብሪሆምሎም እዮም أمباسادر دينا مفتي أبت أوان كاب غازيتينياتات استفلالي حتو زتلعللهم كوينم أتا حدا أبت خباب خيدوم أتزول خونتات نخعزبو تأبصابات نهزب كأربون منقستي خونتات كم عراري زات حساس بينيرو بتحرزي اتوم أمباسادر استفلاليو بمداي منقستي اللو زبالوهم تأقاماتن سقاتاتن دحر مبره غازيتينياتاتن كالوت أكالاتن نتزول خونتات بأكال ترخيبهم كعزبو منقستون زدقفو حساب مخانو تزاريبهم يوم آكتين አሁን በመንግስትም ደረጃ እዚህም በውጭ ጉዳይም ደረጃ እየተነጋገርንበት ያለነው ጉዳይ እሱ ነው ጥሩ ነገር እየተሰራ ለምሳሌ ሪሊፍ ሰፕላይ ሄዶ መቀሌ ትላልቅ ከተማ بمداي منقستن بيت صحفة منستر قدات وطاقن انزراربو لزلنا قدايو نابنت زتفلاليون حاجة زرليو نقرات تزعينهم مقالاتيوم اللو ككفافلون جميروم اللو يخون مبر نزت اكبار زي غازيت انياتات تعذيبهم كمسكرو بزي مخالهم منم كم زي تسرحة كي يغصر غازيت انياتاتن امباسادراتن نابتو بوتا خيدهم كعزبو بايتا خطع عمال لو زبل يسرح اللو بمخانو أبقرب أوان منقستي فقاد نمهاب مدلاغات يقبرالو يوم زبالو أبز حلفة سامون كابز تفت سامون صبو وصيد ترخبالو من قدات لعلى 300 زخون إثيوبياويان كاب سعود عربيا ناب عدم كمتملسون تزاري بوميوم أمباسادر دينا مفتي صار في الصاية كتلت غازيتينيا داويت كبدا يخننو سب سلطان نتي غبن نكصاري وان فصمتو نافردي نكقربو من غازيتينيا تاصرحم نكيفصمو زدليو وغنات غبن فصيمم كيحتتو مترافم نغبرم زتبابعيو إلوم دايركتور يونيسكو أودري أوزلاي اتوم دايركتور يونيسكو وسيغوم كدميسوم من أمقالة تግራይ مويتو بزعبا استرخبه غازيتينيا داويت كبدا نكصاري تصويع مالو نتلفزيون تግራይ يسرح زنبر داويت كبدا مسكال بصايو أويت مكينة أفرسهم بطيت توقعهم مويتهم كم زترخبون مجلس يونيسكو تقيس الله نتعليم تبايلو ناب إرتراز تلاقو سمالاويان وتهدرات بمستر أوج ناي تግራይ دحر مستافهم مويتهم اللو زبل حابريتا دحر مكالقالو سمالاويان أولات بيت مخري نبرزيدنت محمد فرماجو مبرهين كوحاتي تمام بيت الصحفة اتم برزيدنت نتحابريتا نتيقو ايو إذا حابريتا زي كاب حلافي هاقراو سليا اتهاقرن كاب ولد اتم زاقيد هالواتم زتصور وتهدرات سوماليا كم زتقال حون اتزين حبر محمد كايو كاب مقادش إلي أخلنا نزون صارف الساية اختار بويا نو التهدراو سلطانا ناب إرتراد دحر ملأخوم دهاي رخبنا نزبلو سدراو التهدرات سوماليا من الوات أب إثيوبيا كل التግራይ يكايد نابزل لخوينات بمشتر تلاقيخوم كي يخونو زبل سقات كم زلوم يزاربو نزا عمل كيتوم أبز حلف عرب سلف زوات خوينم من محدار بريزيدانت محمد عبد الله فرماجو دقم أبي كم زلو حبريتا كهبوهم سويهم يوم
ማርያም አሕመድ ሓንቲ ካብቶም ሰልፈኛታት እያ ንሳን ከም ኣዝበላ ኣዴታትን ደቀን ቅድሚ ዓመት ንስልጠና ተባሂሉ ናብ ኤርትራ ምስከዱ ስጋብ ሎሚ ደሃይ ደቀን ከም ዘይብለን ትዛረብ inaan hay ciyaalkii naga maqan 2019 bishii 10aad 20keedii uu naga tagay ማርያም ኣዝበለቶ ካብ 2019 ወርሒ ሕዳር ጀሚሩ ደቅና ረኺብናዮም ይኹን ኣዛሪብናዮም ኣይንፈልጥን በዚ ምኽንያት ኣይንበልዕ ኣይንሰቲ ኣይንድቅስ ኮይና ኣለና ትብል ሕዚን ፕሬዝዳንት ንቀዳማይ ሚኒስትርን ኩሎም ሰበስልጣናት መንግስትን ደቅና ኣበይ ኣለዉ ብህይወት ኣለዉ ድዮም ሞይቶም ዝብል ብቕልጡፍ ክነግሩና ኢና ንሓትት እያ ዝበለት ስድራ እቶም ወታደራት ሕቶ ከልዕሉ ዝጀመሩ ምክትል ሃገራዊ ድሕንነትን ቢሮ ጸጥታን ሶማል ዝነበሩ ዓብዲ ሰላን የሱፍ ጉለድ ኣብ ዝሓለፈ ወርሒ ልዕሊ 370 ዝኾኑ ሰራዊት ሶማልያ ኣብ ትግራይ ይካየድ ኣብ ዘሎ ኩናት ተሳቲፎም ሞይቶም እዮም ዝብል ሓበሬታ ድሕሪ ምቅላሖም እዩ ጉለድ ነቲ ኣብ ሚድያ ሶማልያ ወፂኦም ዝተዛረቡ ሓበሬታ ዘቕረብዎ ቀጥታዊ መርትዖ የለን ሰበስልጣን ኢትዮጵያን ሶማልያን ውን ነቲ ጥርዓን ነፂጎም እዮም ሚኒስትር ሓበሬታ ሶማል ዑስማን ደቡቤ መሰረት ዘይብሉ ጥርዓን እዩ ይብሉ waxaan halkan dawladahan ka cadaynaynaa wararka kutirikuteenta ee been abuurka ንሶም ዝበልዎ እዚ ፖለቲካዊ ድሌት ዘለዎ መሰረት ዘይብሉ ሓበሬታ እዩ ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ይካየድ ኣብ ዘሎ ኩናት ሰራዊትና ንኽሳተፍን ክንሕግዞምን ካብ ኣዲስ ኣበባ ዝቐረበልና ዝኾነ ሕቶ የለን ኢሎም እዮም ኮሚቴ ኣባላት ፓርላማ ሶማል ብዛዕባ ናብ ኤርትራ ተላኢኹ ዝተባህለ ሰራዊት ሶማልያ ኣበይ ከም ዘሎ ካብ ፕሬዝዳንት ፎርማጆ መብርህ ክወሃቡ ሓቲቱሎም ካብ ኮሚቴ ጉዳያት ወፃእን ሓይሊ ምክልኻልን ዝተዋፅአ ብርእሰ ምምሕዳር ዝተጸርሐ መጻረይ ናብ ኣስመራ ክለኣኽውን ጻውዒት ኣቕሪቦም ገለ ኣባላት ሕጊ ኣውጻእቲ ሶማል እቲ ኣብ መንጎ ሰራዊትን ስድሮኦምን ተፈጢሩ ዘሎ ሓበሬታ ናይ ዘይምርካብ ክፍተት ምኽንያታዊ ዝኾነ መብርህ ክህልዎ ይኽእል እዩ ይብሉ ኣባል ኣውጻእቲ ሕግን ኮሚቴ ምክልኻል ሶማልን ዝኾኑ ዳሂር ኣሚን ጀሰው ከምዚ ይብሉ runtii wiilasha tababarkii hadda u bilaabmay sida እቶም ሓደስቲ ሰልጠንቲ ናብ ኤርትራ ምስተላእኹ ምስ ኮሮና ቫይረስ ተታሒዙ ዝመጽእ ክልከላታት ስዒብ እዩ ኣብቲ ሃገር ንነዊሕ እዋን ብዘይዳሃይ ክጸንሑ ዝኽኣሉ ዝበሉ ኣሚን ተስፋ ገብር ንዓዶም ዝከላኸልሉ ዝበለጸ ጀግንነታዊ ዓቕሚ ሒዞም ናብ ዝፈትውዎም ስድሮኦም ክመጹ ኢሎም እዮም ፎርማጆ በቶም ናብ ኤርትራ ዝተላእኹ ወታደራት ሶማል ንባዕሎም ዶ ተሓታታይ ይገብሩ ወይስ ሻቅሎት ንምህዳእ ምስ ስድሮኦም ክዘራረቡ ከፍቅድሎም ይኾኑ ዝብል ስጋብ ሕዚ ዝተፈልጠ ንጹር ሓበሬታ የለን يغنيالنا سارة نبقى زيناتات كنسجر كاب سوماليا خير حقنا أوش تسلسل الصومنات 14 غازيتانيا تأثيرهم حدا مدبر راديو متقعتي كم دوردو نايت هاجر محبر تعلقي مثل غازيتانيا تافليتو سوماليا أبالات بارلمان بريزيدنت ممراس أب تقرارب الوان مجلس زوجته محبر نتي أبع الغازيتانيا تكالات ميديان يفتصم الله زبالو متقعتي كونين والله حقا وعد مسلطان منجست سوماليا درغل تسومن كبكعيو ኣብ ሞዛምቢክ ብሰንኪ ትሮፒካላዊ ህቦብላን ዝተጠቁ ዓሰርተታት ኣሽሓት ሰባት ንምሕጋዝ ሰብኣዊ ወፍሪ ይቕጽል ኣሎ ኣብቲ 176,000 ህዝቢ ዝተለከመሉ ሓደጋ ዝሃጊድ 6 ሰባት ከም ዝሞቱ ተረጋጊጹ እዩ ቤት ጽሕፈታት ተሓባባሪ ሰብኣዊ ሓገዛት ሕቡራት ሃገራት ን32 ማእከላት ኣጣይሱ ንልዕሊ 15,000 ስድራ ቤታት ይሕግዝ ከም ዘሎ ጠቒሱ ዋብቓል ኦቻ የንስ ለርክ ኣገደስቲ ሓገዛት መግቢ ድኳናት ስተ ማይ መከላኸልስ ዓሶን ኮቪድ-19 ይልገስ ከም ዘሎ ጠቒሰሎ زمعبلا هاجرات فوسي كوفيد 19 نخيخزنا عالم سميرا أنصار كوفيد 19 كتوفر إيو زقباء إيلوم بريزيدنت دبوب أفريقيا سيريل رامافوزا نمدرخ قطباء عالم بفيديو ملغتهم زحلفو أبوم برحبرت أفريقيا ونزغونو بريزيدنت رامافوزا اتن أفاوس سارو كوفيد 19 زغزنا هاجرات دات مدهانيت كوزوون نقالوت هاجرات كتكمالو نكهبأنن تمحسينهم قال هاجرات نزقاتاتن كخطبة كالوت هاجرات جنا كتابت انت زي رغيبا علمنا كافت حرقا ناسا اي كتوتسنيا ايدم هلو سيريل رامافوزا قدما منستر إيطاليا جويسبي كونتي عوشت إلفنتاو بنجستي دحريز قنيك إلولاو لو مسؤول السلطان ما ركبهم تأنصر كويد 19 تقالس هاجر إيطاليا علي زيب الله تربموا قدما منستر كونتي ناي سلطان مركب حطهم نبريزيدنت سيرجيو ماتاريلا ايوم أركبهم
ሚስተር ኮንቴ ንኢጣልያ ዝመርሑ ን15 ኣዋርሕ ጥራሕ ከም ዝኾነውን እቲ ዜና ገሊጹ ክታብ ፀረ ኮቪድ-19 ቁጠባ ዓለም ከዕብዮ እዩ ዝብል ግምት ከም ዘለዎ ዓለም ለኸ ትካል ገንዘብ IMF ኣፍሊጡ ብመሰረት ገምጋም IMF ቁጠባ ዓለም ብ5.5 ሚእታዊ ከዓቢ ከም ዝኽእልን ኣብዘን ዝሓለፈ 10 ዓመታት እቲ ዝነሃረ መጠን ዕብየት ከም ዝኾንን ገሊጹ ኣሎ እንተኾነ ፈውሲ ኮቪድ-19 ናይ ገዛእ ርእሱ ኣወንታዊ ኣበርክቶ ወላ እውን እንተሃለዎ መንግስታት ነቲ ብለበዳ ኮቪድ-19 ዝወረደ ጉድኣት ንምሕዋይ ግዲኦም ንክፍጽሙ ተማሓጺኑ ቁጠባ ዩናይትድ ስቴትስ ብ8.1 ሚእታዊ ቁጠባ ኣውሮጳ ብ4.2 ሚእታዊ ቁጠባ ጃፓን ብ3.1 ሚእታዊ ቁጠባ ህንዲ ብ11.5 ሚእታዊ ዓለም ለኸ ንግዲ ድማ ብ8.1 ሚእታዊ ሎም ዘበን ከዓቢ እዩ ዝብል ኮይኑ ኣሎ ትጽቢት ዓለም ለኸ ትካል ገንዘብ ናብ ሕፅር ዝበሉ